ایک شہر دے نا اس پاسے پکھی واساں پکھیاں چلائیاں تے انہاں پکھیاں والے نا ایک چھور سونا ہوگی. لیکن میری پہلے غلط گل نہیں، پہلے میری سن، تیرا دماغ غلط ہے. سائیں ایک چھور سونا ہوئے تے حسن اپنی جگہ تے بخت اپنی جگہ تے پینے دا پوترا ہی سونا راج کے آئی پر منگدا خیرات آئی. قربانہ صاحب ضائع نہ کر رہے جو تو میں گل شروع ہی نہیں کیتے. پینے دا پوترا ہی سونا راج کے آئی پر بخت اپنی جگہ تے حسن اپنی جگہ تے. ماسٹر صاحب منگدا خیرات آئی، خیرات منگدا ایک امیر ترین بندے دے بوئے تے استادات دیتی. ایک دو شیزہ نکلی ہے خیرات دیون کان ایویں جہاں بوا کھولیا سن تو اس سوچ ویکھو سو حیران پریشان بھی ایڈا پینا تے ایڈا سونا اس جاتا ہے. پینا نہیں کئی سازش ہے. ایتھے ہاتھ ہودا ٹنگیا رہ گیا. خیرات جب جولچ گات کے نا جب خیرات جولچ گتی اس پہ بے سخت ہو کے پوچھے اس کون ہے کدو آئے اس کے پینا آتا ہے پکھیاں چوائیں. اچھا ہوں اگو چاج کوئی نہ آیا اس پیار پہلی نظر ہو جاندہ ہے. چاج کوئی نہ آیا اس انہوں نے مجبور ہو کے آکھو سا ایک گال میری سنی جدہ میں پینے نامے سادرو ضرور پینے نامے. جدہ ہی پینے نامے سادرو ضرور پینے نامے تے انہ کی منگے دو اکھی. اس بھائی سارا ٹھٹا چھاڑ دیتا. میں ان پورے موڈ لال پڑھو تو سب پورے موڈ لال سننا ہے. ایڈی مجبوری کوئی نہیں، شادی دا مسئلہ ہے. میں نہ پڑھ سا تو تاں بھی تُسی سائن جامنا ہے. تُسی سائن گیا تو تولا تاں بھی جاگ درہ سے. یہ بھی گھٹ سمجھ لگی بدے. اچھا اس کا جدہ بھی پینے نامے سادرو ضرور پینے نامے اسے سارے بوبے چھاڑ دیتے. اس نا جس وہ خیرات دے کے آکے نا ضرور آوی پوتر ان پیار تو ہو گیا ہی. اس جدو مر دوئی باری چوتھی باری منگڑ آیا نا اس کے انج کار ہے بھئی اے کاسا سائیاں نو جمع کرا اور میرے محلے چ میں تینوں نوکر رکھ لینا. ہن میں ایتھوں نظم دا موڈ بندا پیا اور آ جائی تھائیں آ جا. اس جا کے بھیا سٹیا بوا کے او کھیسا جیا او سنانو پکھی واسن ہو کہ میری لگ گئی نے نوکری. سناونا تے یہ فرمائش کرنا لیا. اس کا میری لگ گئی نے نوکری. آج تو بعد میں کوئی نہیں پیننا تو میں توڑا میں خرچہ کلی رکھ سا ساری رکھ سا. اس نے نوکر رکھ لیا. سائیں محلہ چرائے کے نوکران دے دماغ ہی خراب ہو گئی دے. انجے نا کنا دیاں بعد باہر نکلیا کنا دوستان نال دارو پی کے آ گیا. پی کے جدو اندر آیا نا تے او بندہ اگو اندے انتظار اچ کھلائی لیکن اس دے اس پہلی واری اندہ ہاتھ پھدن دی کوشش کی تھی. جہاں ہی اس ہاتھ پھدن دی کوشش ہو سکے تیرے تو منہ چ بو اندے تو ایک ہی کیتا وہ یہی ہے سمجھ گئے نا تو ایک ہی کیتا. ہن او تا تو ہاتھ ہو سکے ہاتھ چھڑ دے میرا چنگا راجا سے ہو سکے تو ہنے نکل او پیتی ودائی ہو سکے میں جاندا پہ او ہی نکل گیا. او جان دے ٹمبا چھکے اس پکی واسے نہ ہو گئی تو پٹو پکی ہو سکے تو ہنے نکل رہا ہے. انہاں کا دمی ہو سکے نہیں ہنے نکل رہا ہے. رات کوچ کر گئے. دمی جیسل ادلا جا گیا نا جینو پیار آئی جیسل ادلا جا گیا اس کسی نوکر نو گلیا مصطفیٰ میری آنکھ چاک پا کے سننا ہے. جیسل ادلا جا کے اس نوکر نو گلیا اسا کہ جا بے کو بھائی کملا جیسا بات نہیں وگ گیا. او ساٹھ کے دسیا بے اتھے سگٹاں دے ٹوٹے پائے نہیں ڈبیاں تے کاغذ پائے نہیں پکھیاں کئی نہیں ہوئی. ہن میں تو نظم سناؤں گا. اسا کہ اتھے کائی شائی نہیں ہوں ہر کوئی وقت دی آئی. او سکے جا موڑوں نو لب کے لایا تینوں منہ بولے انعام دیسا انہوں ڈھوڑ کے لایا. منہ بولے انعام دیسا او بندہ ڈھوڑیندہ ایک دریا دے کنارے چنا صبح دے ٹائم اپڑے آئے. کناں دے سر تے چھکو وین بھمبیریاں گھو گھوڑے. ہن میں تو شاعری ہی سنائیندا پیا. میری گال دے وچ ترو میں نظم شروع کرا. ملک باہر نکلدا پیا پکھیاں چوں. انہاں تو پوچھو اس ناں دا چور تہاڈا انہاں کہ ساڈا. انہاں کدے انہاں کہ پکھی اچ اس کریندا کی ہو سکے ہن او کچھ نہیں کریندا ساڈا منگیا کھا کے سائیں جاندا. کل تائی سان کھوائندا اے ہن ساڈا منگیا کھا کے اس کا میں انہوں مل سکنا انہوں جا کے مل لا.
जाके मिले हो सके भाई तू तो ओ महल च ना होंदा सू मुड़ बने होई की जे सल इथों मैं नज़म शुरू करूं हो सके मुड़ बने होई की पक्की वास्तव पूछा मुड़ तैनू बनया की इथों अपनी गुजरान सुनाइंदा पे ते ई मेरी नज़म है आंदा मोहब्बत दी राह ते झूठे विसाते बन के सवाली हयाती जगा ले मेरी लड़खड़ा गई शराबी तबीयत ये पक्की वास गाल अपनी सुनाइंदा पिया है मेरी लड़खड़ा गई शराबी तबीयत उते कावड़ जना गई उकाबी तबीयत वट गत के मत्थे ते रांझो के बोले असां तेरे आयते ने शजरे फरोले आओ पिछू पक्की वासा दा है वट गत के मत्थे ते रांझो के बोले असां तेरे आयते ने शजरे फरोले खैरात मंगण दे करके बहाने ऊंचे महल्ला ते रखदा है निशाने खैरात मंगण दे करके बहाने ऊंचे महल्ला ते रखदा है निशाने गरीबी दी हर के स्या रात भूल नहीं आज इथे दीवाई कोई ना होंदा पक्कियां च गरीबी दी हर के स्या रात भूल नहीं मैं हंस के बुलाया है औकात भूल नहीं गरीबी दी हर के स्या रात भूल नहीं मैं हंस के बुलाया है औकात भूल नहीं तेरे वर्गे बंदे फितरी दरिंदे मोहब्बत के समझण जंगली बशिंदे तेरे वर्गे बंदे फितरी दरिंदे मोहब्बत की समझन जंगली बशिंदे पक्की वासांदा खुददार जज्बे बगावत ते तुल्ले मगर जोश विच ना असां होश भुल्ले खुददार जज्बे बगावत ते तुल्ले मगर जोश विच ना असां होश भुल्ले सरखम चकीता निवाइयां च अखियां लदियां च जोकां ते पटियां च पखियां सरखम चकीता निवाइयां च अखियां लदियां च जोकां ते पटियां च पखियां अनडिठी मंजिल ते थी पे रवाना साडा हाल तक के हसिया जमाना दोवें हथ उठा के सदा करके टुर पे जालिम दे हक च दुआ करके टुर पे बाएं बाएं के डिठा सदा कोई ना अपनी उच्चे महल ताईं वफा कोई ना अपनी उसे दे तू दिल नू च दिता है दिलासा जो शावां दी संगत तू बेहतारे कासा